بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء وبقوتك التي قهرت بها كل شيء وخضع لها كل شيء وذل لها كل شيء وبجبروتك التي غلبت بها كل شيء وبعزتك التي لا يقوم لها شيء وبعظمتك التي ملأت كل شيء وبسلطانك الذي على كل شيء وبوجهك الباقي بعد فناء كل شيء وبأسمائك التي ملأت أركان كل شيء وبعلمك الذي أحاط بكل شيء وبنور وجهك الذي أضاء له كل شيء. يا قدوس يا نور يا أول الأولين ويا آخر الآخرين نور الأنوار بإنتهاء باك सबसे अव्वल है सबसे आखिर. اللهم اغفر لي الذنوب التي تملك الحسن. मेरे महबूब उन गुनाहों को बख्श दे जो इज्जतों को खत्म कर देते. اللهم اغفر لي الذنوب التي تنزل النقم. गुनाहों को माफ कर दे जो अज़ाब नाज़िल कराते. اللهم اغفر لي الذنوب التي تغير النعم. गुनाहों को माफ कर दे जो नेमतों को आफतों में बदल देते. اللهم اغفر لي الذنوب التي تحبس الدعاء. गुनाहों को माफ कर दे जो दुआओं में हाइल हो जाते. اللهم اغفر لي الذنوب التي تنزل البلاء. اللهم اغفر لي كل ذنب ذنبته وكل خطيئة اخطأتها. اللهم إني أتقرب إليك بذكرك واستشفع بك إلى نفسك وأسألك بجودك أن تدنيني من قربك وأن توزعني شكرك. खुदा मुझे अपने शुक्र की तौफीक अता फरमा. وأن تلهمني ذكرك और अपने जिक्र की तलकीन फरमा. اللهم إني أسألك سؤال خاضع متذلل خاشع أن تصالحني وترحمني وتجعلني باسمك راضيا طامعا وفي جميع الأحوال متواضعا. मेरा सवाल ये कि मुझे दरगुजर कर मुझ पर रहम फरमा और जितना तूने मेरे नसीब में लिखा है उस पर राजी रहने की तौफीक अता फरमा. اللهم وأسألك سؤال من اشتدت طاقته وأنزل بك عند الشدائد حاجته وعظم فيما عندك رغبته. اللهم عظم سلطانك وعلى مكانك وخفي وجهك وظهر أمرك وغلب قهرك وجرت قدرتك ولا يمكن الفرار من حكومتك. اللهم لا أجد لذنوبي غافرا ولا لقبائحي ساترا ولا لشيء من عملي القبيح بالحسن مبدلا غيرك. لا إله إلا أنت سبحانك بحمدك ظننت نفسي ظننت ما شاء الله وتجرأت بجهلي وسكنت إلى قديم ذكرك لي
میں نے اپنے نفس پر ظلم کیا اور اپنی جہالت کے سبب بڑی جرأت کر بیٹھا. ومنك علي اللهم مولاي كم من قبيح سترتا وكم من فارح من البلاء قلتا وكم من عتاء وقيتا وكم من مكروه دفعتا وكم من ثناء جميل لست أهلا له نشرتا. اللهم عظم بلائي وأفرط بي سوء حالي وقصرت بي أعمالي وبعدت بي أغلالي وحبسني عن نفعي بعد أعمالي وخدعتني الدنيا بغرورها ونفسي بجنايتها وانتهني. يا سيدي فأسألك بعزتك ألا يحجب عنك دعائي سوء عملي وفعالي ولا تفضحني بخفي ما اطلعت عليه من سري ولا تعاجلني بالعقوبة على ما عملته في خلواتي. جو گناہ میں نے تنہائی میں کیے ان پر عذاب دینے میں مجھے جلدی نہ کرنا. من سوء فعلي وإساءتي ودوام تفريطي وجهالتي وكثرة شهواتي وغفلتي وكن اللهم بعزتك لي في كل الأحوال رؤوفا وعلي في جميع الأمور عطوفا. إلهي وربي من لي غيرك أسأله كشف ضري والنذر في أمري. إلهي ومولاي أجريت علي حكما اتبعت فيه هوى نفسي ولم أحترس فيه من تدين عدوي فغرني بما أهوى وأسعده على ذلك القضاء فتجاوزت بما جرى علي من ذلك بعد حدودك وخالفته بعد أوامرك ولك الحمد علي في جميع ذلك ولا حجة لي فيما جرى علي فيه قضاء وألزمني حكمك وبلاغك. وقد أتيتك يا إلهي بعد تقصيري وإسرافي على نفسي معتذرا نادما منكسرا مستقيلا مستغفرا منيبا مقرا مذعنا معترفا. لا أجد مفرا مما كان مني ولا مفزعا نتوجه إليه في أمري غير قبولك عذري وإدخالك إياي في سعة رحمتك. اللهم فاقبل عذري. میرے معبود میری معافی کی التجا قبول کر لے وارحم شدت ضرری اور میری تکلیف کی سختی پر رحم فرما. وفکنی من شد وطاقی یا رب ارحم ضعفا پاشا یا رب ارحم. ایک مرتبہ یا رب ارحم. اے پروردگار رحم فرما میرے جسم کی ناتوانی ورقت جلدی ودقت عظمی میری جلد کی فرسودگی اور میری ہڈیوں کی کمزوری پر. یا من بدأ خلقی وذکری وہ خدا جس نے میری خلقت کی وذکری اور مجھے یاد رکھا وتربیت کی وبرنی وتغذیت کی اور میری پرورش کی اور مجھے غذا کھلائی. اپنی ابتداء کرم ایک مصالف بر کبھی تو بس جیسے تو کرم کرتا آیا ویسا ہی کرم جاری و ساری فرما. یا الہی و سیدی و ربی اے میرے معبود اے میرے آقا اور اے میرے پروردگار اتراک معذبی بنارک بعد توحیدک وبعد من طوى علیہ قلبی من معرفتک. کیا تو دیکھ سکتا ہے اپنے کیسے بندے کو جو تیری توحید کا اقرار کر چکا ہو عذاب سے گرفتار ہو جائے. ولہج بہ لسانی من ذکرک واعتقدہ ضمیری من حبک وبعد صدق اعترافی ودعائی
खाज़िअन लिरुबूबिय्यतिक, सच्चे दिल के साथ तुझे पुकार रहा। हैहात, यकीनन तेरी निस्बत ऐसा गुमान नहीं हो सकता। अंत अकरमु मिम्मन तुबय्य गर्रबैता, तू उससे बहुत करीम है कि तू ऐसे शख्स को हलाक कर दे जैसे तूने खुद पाला हो। और तुबअद मन अदनैता, उससे बहुत करीम है कि तू ऐसे शख्स को निकाल दे जैसे तूने खुद बुलाया। और तो शर्रद मन रावैता, तुसल्लिम इलल मनाए मन कफैतहु वरहमता, तो ऐसे शख्स को बेसहारा छोड़ दे जिस तेरे करम की उम्मीद लगी हो। वलैत शिअरी या सय्यदी व इलाही व मौलाया, अतुसल्लितुन नार अला वुजूहिन खर्रत लि'ज़मतिका साजिदा, व अला अल्सुनिन नतक़त बितौहीदिका सादिक़ा, व बिशुक्रिका मादिहा, व अला क़ुलूबिन i'तरफ़त बिइलाहियतिका मुहक़क़ा, व अला ज़माइर हवत मिनल इल्मि बिक हत्ता सारत ख़ाशिआ, व अला जवारिह सअत इला अवतार तअब्बुदिका ताइआ, व अशारत बिइस्तिग़फ़ारिका मुज़हिना, व हकज़ा ज़न्नु बिक व ला उख़बिरना बिफ़ज़लिका या करीम या रब या करीम। सुभान अल्लाह। या करीम, ऐ करम करने वाले और ऐ पालने वाले, अंत तअलमु ज़अफ़ी, तू मेरी कमजोरी को खूब जानता। अन क़लीलिन मिन बलाए दुनिया व उक़ूबात, कि मैं दुनिया की छोटी तकलीफें भी बर्दाश्त नहीं कर सकता। व उक़ूबातिहा व मा यजरी फ़ीहा मिनल मकारिह अला अहलिहा, अला अन्न ज़ालिका बलाउ व मकरूह क़लीलुम मक़्तू, जबकि वो बहुत कम होती है। यसीरुम बक़ाउ, दुनिया की तकलीफ फौरन खत्म हो जाती। कसीरुम मुद्दतु फकैफ़ इह्तिमाली लिबलाइल आखिरह व जलील वक़ूइल मकारिह फ़ीहा व हुवा बलाउन ततूलु मुद्दतु व यदूमु मक़ामुहु व ला युख़फ़फ़ु मिन अहलिही लिअन्नहु ला यकूनु इल्ला अन ग़ज़बिका व इंतिक़ामिका व सख़तिक, व हाज़ा मा ला तक़ूमु लहु अस्समावातु वल अर्द या सय्यदी فكيف وأنا عبدك الضعيف الذليل الحقير المسكين المستكين. يا إلهي وربي وسيدي ومولاي، لأي الأمور إليك أشكو ولما منها ضج وأبكي، لأليم العذاب وشدته أمنة للبلاء ومدته، ولئن سيرتني للعقوبات مع أعدائك وجمعت بيني وبين أهل بلائك وفرقت بيني وبين أحبائك وأوليائك، فهبني يا إلهي وسيدي ومولاي وربي، صبرت على عذابك فكيف أصبر على فراقك، وهبني صبرت على حرب نارك فكيف أصبر عن النذر إلى كرامتك، أم كيف أسكن في النار ورجائي يفوق، وبعزتك يا سيدي ومولاي أقسم صادقا لئن تركتني ناطقا لأضجن إليك بين أهلها ضجيج اللاغلين، ولأصرخن إليك صراخ المستصرخين، ولأبكين إليك بكاء الفاقدين، ولأنادينك أين كنت يا ولي المؤمنين، يا غاية آمال العارفين، يا غاية المستغيثين، يا حبيب قلوب الصادقين ويا إله العالمين، أفتراك سبحانك يا إلهي وبحمدك تسمع فيها صوت عبد مسلم سجن فيها بمخالفته وذاق طعم عذابها بمعصيته وحبس بين أطباقها بجرمه وجريرته، وهو يضج إليك ضجيج مؤمل لرحمتك ويناديك بلسان أهل توحيدك
بتوحيدك ويتوسل إليك بربوبيتك يا مولاي، فكيف يبقى في العذاب وهو يرجو ما سلف من حلمك؟ أم كيف تظلمه النار وهو يأمل فضلك ورحمتك؟ أم كيف يحرقه لهيبها وأنت تسمع صوته وترى مكانه؟ أم كيف يشتمل عليه زفيرها وأنت تعلم ضعفا؟ أم كيف يتقلقل بين أطباقها وأنت تعلم صدقا؟ أم كيف تزجره زبانيتها وهو يناديك يا رب؟ أم كيف يرجو فضلك في عتقه منها فتتركه فيها؟ هيهات ما ذلك الظن بك ولا المعروف من فضلك ولا مشبه لما عاملت به الموحدين من برك وإحسانك، فباليقين يقطع لولا ما حكمت به من تعذيب جاحدي وقضيت به من إخلاد معاندي لجعلت النار كلها بردا وسلاما وما كان لأحد فيها مقرا ولا مقاما، لكنك تقدست أسماؤك أقسمت أن تملأها من الكافرين من الجنة والناس أجمعين وأن تخلد فيها المعاندين، وأنت جل ثناؤك قلت مبتدئا وتتولت بالإنعام متكرما، أفمن كان مؤمنا كمن كان فاسقا لا يستمون. إلهي وسيدي فأسألك بالقدرة التي قدرتها وبالقضية التي حكمتها وحكمتها وغلبت من عليه أجريتها أن تهب لي في هذه الليلة وفي هذه الساعة كل جرم أجرمته وكل ذنب أذنبته وكل قبيح أسرفته وكل جهل عملته كتمته أو أعلمته أخفيته أو أضمرته وكل سيئة نظرت بإثماتها الكرام الكاتبين الذين وكلتهم بحفظ ما يكون مني وجعلتهم شهودا علي مع جوارحي وكنت أنت الرقيب علي من ورائهم والشاهد لما خفي عنهم وبرحمتك أخفيت وبفضلك سترت وأن توفر حظي من كل خير أنزلت خير मेरा हिस्सा बढ़ा दे जिसकी तूने तौफीक अता की और एहसान फज़लता और उस एहसान में जिसे तूने सरफराज किया और बिर्र नशरता उस नेकी में मुझे हिस्सा अता फरमा जिसे तू आम कर रहा है और रिस्क मसद और रिस्क में वसअत अता फरमा और ज़म्बिन तग़फिर और गुनाहों की मग़फ़िरत कर और ख़ताइन तस्तर और ख़ताओं की पर्दापोशी फरमा या रब्बे या रब्बे या इलाही व सय्यदी व मौलाया मालिक रिज़्क़ी या मन बियदी नासियती या अलीमन बिदुर्री व मस्कनती या खबीरन बिफ़क़री व फ़ाक़ती या रब्बे या रब्बे या रब्बे أسألك بحقك وقدسك وأعظم صفاتك وأسمائك أن تجعل أوقاتي من الليل والنهار بذكرك معمورا وبخدمتك موصولا وأعمالي عندك مقبولا حتى تكون أعمالي وأورادي كلها بردا واحدا وحالي في خدمتك سرمدا يا سيدي يا من عليه معولي يا من إليه شكوت أحوالي يا ربي
پر مجھے بھروسہ ہے اور تو ہی وہ ہے جسے میں اپنا ہر دکھ اور درد بیان کر سکتا ہوں. کتنی باتیں ایسی ہوتی ہیں انسان قریبی ترین عزیز کو نہیں کہہ سکتا، لیکن مولا کہتے ہیں اے وہ جس کے حضور میں اپنا ہر دکھ درد بیان کرتا ہوں. یا رب یا رب یا رب، اے میرے پالنے والے، اے میرے پالنے والے، اے میرے پالنے والے. قوم على خدمتك جوارحي واجدم على العزيمة جوانحي وهب لي الجد في خشيتك والدوام بالاتصال بخدمتك حتى أسرح إليك في ميادين السابقين وأسرع إليك في الباردين وأشتاق إلى قربك في المشتاقين وأدنو منك دنو المخلصين وخافك وخافة الموقنين واجتمع في جمارك مع المؤمنين. اللهم ومن أرادني بسوء فأرد ومن كادني فكد واجعل لي من أحسن عبيدك نصيبا عندك وأقربهم منزلة منك وأخصهم ذلفة لديك فإنه لا ينال ذلك إلا بفضلك وجد لي بجودك واعتم علي بمجدك واحفظني برحمتك واجعل لساني بذكرك لهجا وقلبي بحبك مقيما ومن علي بحسن إجابتك واقل لي عثرتي واغفر ذلتي فإنك قضيت على عبادك بعبادتك وأمرتهم بدعائك وضمنت لهم الإجابة فإليك يا ربي نصرت وجهي وإليك يا ربي مددت يدي وبعزتك استجب لي دعائي وبلغني منايا ولا تقطع من فضلك رجائي واكفني شر الجن والإنس من أعدائي. يا سيد يا سريع شب جمعہ میں تمام یا سريع اغفر لمن لا يملك الا الطاعة. اپنے بندوں سے جلد راضی ہو جا، اپنے اس بندے کو معاف فرما جس کے پاس دعا کے سوا کچھ نہیں. فإنك فعال لما تشاء، یقیناً جو تو چاہتا ہے کر سکتا ہے. یا من اسمہ دوا سارے مریضوں کے لیے ہے، وہ کہ جس کا نام ہی دوا، وذکر شفا، اور وہ ذات جس کا ذکر شفا ہے، وطاعتہ غنا، جس کی طاعت غنی کر دیتی. ارحم من سمانہ الرجا، رحم فرما اس پر جس کا واحد سرمایہ سے امید ہے. وصلاحہ البکا، جس کا واحد ساز و سامان گریہ ازاری ہے. یا صابر النعم، کامل نعمت عطا کرنے والے. یا دافع النقم، دکھ درد کو دور کرنے والے. یا نور المستوحشین فی الظلم، یا عالم لا علم. صل علی محمد وآل محمد وافعل بما انت اهل. وصلی اللہ علی رسولہ والائمة الميامين من نهله وسلم تسليما كثيرا. جزاک اللہ. آپ کے دل آمادہ ہے، ایک خاص روحانیت یہاں محسوس کر رہے ہیں. اور آپ شب جمعہ آپ نے جو گریہ کیا مجلس میں، وہ گریہ کا ثواب تو ہے، لیکن شب جمعہ کا گریہ ہے وہ ہوتا ہے بعد از نماز مغرب جب شب شروع ہو جائے تو خاص اپنے آپ کو کربلا پہنچا سکیں. میں نے مصائب مرض کیا کہ دو واقعات کربلا کے ایسے ہیں کہ بلا تفریق مذہب و ملت ہر ایک انسان رو پڑتا ہے، کم سے کم دل مغموم ہو جاتا ہے، سہ نہیں پاتا. ایک باب الحوائج شہزادہ علی اصغر کی شہادت، اور ایک زندان میں ایک 4 سالہ بچی کی شہادت. میں نے عرض کیا کہ ان دونوں مظلوم بچوں کی ماں ایک ہی ہے، ام رباب سلام اللہ علیہ. ماں کے حوالے سے ذکر ہو گیا، اب باپ کا بھی ذکر کر لیتے ہیں. حسین ازور کے بابا ہیں، سکینہ کے بابا. باپ کے لیے کیا منزل تھی وہ عجیب ہے. جب رخصت ہو رہے کچھ باتیں ہوتی ہیں جو اشعار میں آ جاتی ہیں، جو جذبات کا اظہار ہو جاتا ہے. حضرت میر انیس پر ہزار السلام رخصت ہو رہے امام حسین خیام گاہ سے، اور ایک معصوم بچی ہے جو آ کر روک رہی ہے اپنے بابا.
شیخ کہتے تھے بی بی ہمیں رو کر نہ رلاؤ. بس میں یہ 5-6 مصرے پڑھوں گا، ختم ہو جائے گی بات. آپ کی صدائیں جتنی بلند ہو جائیں، آپ اپنے آپ کو اگر خیمہ گاہ امام حسین پہنچا سکیں کربلا معلیٰ، اس سے آگے ہی وہ مقام ہے جہاں اس معصوم بچی نے ذوالجلال کی دھرموں سے لپٹ کر اپنے بابا کو روکا. شیخ کہتے تھے بی بی ہمیں رو کر نہ رلاؤ، پھر پیار کریں گے اب تمہیں منہ آگے تو لاؤ. اور آپ اگر سوچ سکیں جب ہم جاتے ہیں اپنے دفتر اپنے کسی کام سے، اگر کوئی معصوم بچہ لپٹ جائے، خاص طور پر باپ سے اگر بیٹی لپٹ جائے تو بڑا مشکل ہوتا ہے. لیکن ہم تسلی دے کر جاتے ہیں کہ بیٹی ابھی کچھ دیر میں آ رہا ہوں، ابھی شام میں آ رہا ہوں. حسین کیا کہہ کر سکینہ سے جائے کہ جب میں جا رہا ہوں مکتب میں تو واپس نہیں آنا، حسین کے خالی سوچنا واپس آنے والا. بس سنتے جائیں، تصور کرتے ہوئے روتے جائیں. شیخ کہتے تھے بی بی ہمیں رو کر نہ رلاؤ، پھر پیار کریں گے ہم تمہیں منہ آگے تو لاؤ. وہ کہتی تھی ہمراہ مجھے لے لو تو جاؤ، میں کیا کروں میدان میں اگر جا کے نہ آؤ، میں کیا کروں میدان میں اگر جا کے نہ آؤ. نیند آئے گی جب آپ کی منہ آؤ گی بابا. آئے سکینہ، اس باپ اور بیٹی پر ہماری جانیں قربان ہو جائے، ہماری نسلیں قربان. نیند آئے گی جب آپ کی منہ آؤں گی بابا، میں رات کو مکتب میں چلی آؤں گی بابا. فرمایا نکلتی نہیں. اب حسین علیہ السلام کیا جواب دے رہے ہیں جوڑی بچی کو؟ فرمایا نکلتی نہیں سیدانی اللہ، سینے پہ سلائیں گی تمہیں رات کو باندھ کر. وہ کہتی تھی سوئیں گے کہاں تھے علی اصغر؟ فرماتے تھے مسجد نہ کرو صدقے نہ دو. فرماتے تھے مسجد نہ کرو صدقے میں. آخری جملہ کہنے لگا شب ہوئے گی اور دشت میں ہم ہوئیں گے بی بی، شب ہوئے گی اور دشت میں ہم ہوئیں گے بی بی، اصغر میرے ساتھ آج نہیں سوئیں گے. کسے خبر تھی کہ حسین جب اصغر کو لے جائیں گے پانی نہ مل سکے گا، 6 ماہ کا بچہ شہید ہو جائے گا. اب حسین سے احمد تک کے لیے جس زمین ہے اسی سینے پر علی اصغر پہنچ. لیکن ہاں سکینہ کے دل میں خیال تھا کہ حسین نے کہا تھا فرمایا نکلتی نہیں سیدانیاں باہر، اتنے سکینہ باہر نہ آئی. اس پر باہر آئی جب اندر اندر خالی زلزلہ آ گیا، دیکھا بابا نہیں آیا. سوال کیا اے بابا کے زلزلے تو خالی آ گیا، بابا شہید ہو گئے، یہ بتا باپ کو شہید کیا تو کیا پانی ملا دیا؟ سوکیا بھی کو دل عطشان، یہ بتا بابا کو پانی دیا تھا کو دل عطشان، یہ پیاسا شہید کر دیا.